ئەسسالامۇئەلەيكۇم دوستلار، ياخشىمۇسىلەر؟ مەن سۈمەييە. بۈگۈن سىلەرگە چىن تۆمۈر باتۇر دېگەن ھېكايىنى ئوقۇپ بېرىمەن. چىن تۆمۈر باتۇر. قەدىمكى زاماندا ئىلى-ئىلىقىدا بىر پادىشاھ ئۆتكەن ئىكەن. ئۇ بىر ئوغۇل، بىر قىز پەرزەنتلىك بولغان بولسىمۇ، قارا كۆڭۈل، چوڭ خاھىش ھىيلىلىشىپ، بۇ بالىلارنى كۆلگە تاشلىۋېتىپتۇ. بەختكە يارىسا، بۇ بالىلار بىر ئېيىق سۇدىن چىقىپ، جاڭگالغا ئېلىپ كېتىپ بېقىپتۇ. بالىلار سۇدىن بالىلار ئەقلىگە كەلگەنگە بىر-بىرىگە ئىسىم قويۇشۇپتۇ. ئوغلىنىڭ ئىسمىنى چىن تۆمۈر، قىزىنىڭ ئىسمىنى مەختۇمسۇلا بوپتۇ. كېيىنچە ئۇلار ئېيىقتىن ئايرىلىپ، جاڭگاللىققا بىر چېتىگە ئۆي ياساپ، شۇ ئۆيدە ياشاشقا باشلاپتۇ. چىن تۆمۈر باتۇر تۈرلۈككە جان-جانىۋارلارنى تۇتىدىغان ئاجايىپ باتۇر. ئاجايىپ بىر باتۇرغا ئايلىنىپتۇ. ئۇ ھەر قېتىم ئوۋغا چىققاندا 7 كۈن ئوۋ ئوۋلايدىكەن. مىسران قىلىچى بېلىدىن، ئالغۇر بۈركۈتى قولىدىن، ئاغرىماق ئېتى ئاستىدىن، كاپكاپ كۈچۈكى يېنىدىن ئايرىلمايدىكەن. بىر قېتىم چىن تۆمۈر باتۇر ئوۋغا چىقىپ كەتكەندە، موماي سىياقىغا كىرىۋاتقان يەتتە باشلىق يالماۋۇز مەختۇمسۇلانىڭ ئىزىغا چۈشۈپ، ئۇنىڭكىگە كەپتۇ. ئۇ مەختۇمسۇلانى چېچىدىن، تۇرۇشىدىن ئېسىپ قويۇپ، تاپىنىنى تېپىپ، قېنىنى شوراپتۇ. بۇ ھال چىن تۆمۈر باتۇر ئوۋدىن قايتىپ كەلگۈچە ھەر كۈنى كەچتە تەكرارلىنىپتۇ. ئوۋدىن قايتىپ كەلگەن چىن تۆمۈر باتۇر سىڭلىسىنى مەختۇمسۇلانىڭ ئورۇقلاپ، چىرايى سارغىراپ كەتكەنلىكىنى كۆرۈپ، ئەھۋالنى سورىشىپتۇ. مەختۇمسۇلا يەتتە باشلىق يالماۋۇزنى قىلغان ئەتكەنلىكىنى ئاكىسىغا يىغلاپ تۇرۇپ سۆزلەپ بېرىپتۇ. دارغەپكە كەلگەن چىن تۆمۈر باتۇر ئېشەكنىڭ كەينىگە ئورا كولاپ كۆمۈپ يېتىپتۇ ۋە يەتتە باشلىق يالماۋۇز كەلگەندە ئېتىپ چىقىپ، ئۇنىڭ بىلەن ئېلىشىپتۇ. ئېلىشىپ نەچچە كېچە-كۈندۈز داۋام قىپتۇ. چىن تۆمۈر باتۇر يەتتە باشلىق يالماۋۇزنىڭ يەتتە بېشىنى بىر-بىرلەپ تېپىپ، ئاخىر ئۇ ئاپەتنى يوقىتىپتۇ. بىر كۈنلەردە سانجۇ پادىشاھلىقنىڭ پادىشاھى ئۆزمىچ مەختۇمسۇلانىڭ گۈزەللىكىدىن خەۋەر تېپىپ، ئۇنى بۇلاپ كېلىپ ئۈچۈن لەشكەرلەر توپلاپ يولغا چىقىپتۇ. مەختۇمسۇلا دۈشمىنىنى قاتتىق قارشىلىق كۆرسىتىپ، بىرمۇنچە لەشكەرلەرنى يوقىتىپتۇ. ئەھۋالدىن خەۋەر تېپىپ يېتىپ كەلگەن چىن تۆمۈر باتۇر دۈشمەن لەشكەرلەرنى بىلەن تەنھا ئېلىشىپ، ئۇلارنىڭ ھەممىسىنى يوقىتىپتۇ. ئەمما بۇ ئارىلىققا ئۆزمىچ مەختۇمسۇلانىڭ پۇت-قولىنى باغلاپ ئېلىپ كېتىپتۇ. چىن تۆمۈر باتۇر ئۇلارنىڭ كەينىدىن ئۇزاق قوغلىغان بولسىمۇ يېتىشەلمەپتۇ. ئۇزمۇش ماختۇمسۇلانى مەجبۇرىي خوتۇنلۇققا ئاپتۇ. ئارىدىن نەچچە يىللار ئۆتۈپ، ماختۇمسۇلانى ئىككى ئوغۇللۇق بوپتۇ. لېكىن ئۇ ئوزۇمۇقتىن قۇتۇلۇپ، ئاكىسىنى تېپىشنى بىردىنمۇ ئېسىدىن ئايرىلماپتۇ. ئېسىدىن چىقىرىپمۇ قويماپتۇ. ئۇ بىر كۈنى 40 نۆكەرنىڭ مۇھاپىزلىكىگە ئىلى دەرياسى بويىغا بېرىپتۇ. ماختۇمسۇلا كېنىزەك نۆكەرلەرنى سۈت ھارۋا بىلەن مەست قىلىپ تاشلاپ، توپلارغا مىنىپتۇ ۋە ئىلى دەرياسىنى كېچىپ، ئۇ قاتغا ئۆتۈۋاپتۇ. ئۇ شۇ يۈرگىچە دەرياسىنى كېزىپ، تاغلاردىن ئېشىچە بىر گۈزەل يايلاققا يېتىشىپتۇ. يېتىپ كەپتۇ. ماختۇمسۇلانى يۈرۈپ ئاخىر ئاكىسى چىنتۆمۈر باتۇرنى تېپىپتۇ. ئەسلىدە چىنتۆمۈر باتۇر سىڭلىسى ماختۇمسۇلانىڭ دەردىدە تولا يىغلاپ قارىغۇ بولۇپ قاپتۇ. ماختۇمسۇلا ئاۋلاپ كەلگەن ئالمىنى كۆزىگە سۈرتكەندىن كېيىن ئانا كۆزلىرى ئېچىلىپتۇ. ئاكا-سىڭىل كېرىيغان بىر-بىرىنى كۆرۈپ يىغلىشىپتۇ. شۇنىڭدىن كېيىن ئۇلار خۇشال-خۇرام، تىنچ تۇرمۇش كەچۈرۈپتۇ. ئېسىل پارچە. ئۆزمۇچ نۇرغۇن لەشكەرلەر توپلاپ، ماختۇمسۇلانى بۇلاپ تىلىپ، ئۆچىنى يولغان راۋان بوپتۇ. ئۇلار بىر نەچچە كۈندىن كېيىن چىنتۆمۈر باتۇرنى ئۆيگە كېلىپ، ئەتراپنى قورشاپتۇ. ماختۇمسۇلانىڭ ئۆگزىگە چىقىپ مۇنداق دەپتۇ: ھەي، لەشكەرلەر، بۇ نېمە دېگەن ئايسىزلىق؟ يالغۇز بىر ئاجىز قىزغا شۇنچىلا لەشكەرلەرنى كېلىشىپ نامىدارلىق ئەمەسمۇ؟ ئاكام چىنتۆمۈر باتۇر كەلسە، قانداق جاۋاب بېرەرسىلەر؟ ئۆزمۇچ ماختۇمسۇلانى كۆرۈپ، ئۆتتى قويۇپ مۇنداق دەپتۇ: ھەي، ماختۇمسۇلا! ئۆزۈڭنى ماڭا قويۇل قىلساڭ قىل، بولمىسا سېنى زورلۇق بىلەن ئالىمەن. ماختۇمسۇلا بۇ گەپلەرنى ئاڭلاپ، غەزەپ بىلەن ئۆگزىدىن يەرگە چۈشۈپتۇ. چىنتۆمۈر باتۇر ئاۋغا كېتىشكەننىڭ ئالدىغا، ناۋادا بېشىڭغا كۈن چۈشسە، بۇ قۇشنى قويۇۋەتكىن. مەن قەيەردە بولسام، شۇ يەرگە خەۋەر يەتكۈزۈپ بارىدۇ، دەپ تاپىلاپ، ئالغۇر بۈركۈتنى قويۇپ كەتكەنىكەن. ماختۇمسۇلا قۇشنى قويۇۋېتىپتۇ. ئاندىن قولىغا قىلىچ ئېلىپ، بۇلاڭچە بىلەن ئۇرۇشۇپتۇ. بۇ نۇرغۇنلۇق لەشكەرلەرنى يوقىتىپتۇ. ئالغۇچە چىنتۆمۈر باتۇر خەۋەر تېپىپ يېتىپ كەپتۇ. ئۇ مىسران قىلىچى ئويناپ، بىر ئۆزى نەچچە مىڭ لەشكەر بىلەن قاتتىق ئېلىشىپتۇ. تەڭ كېلەلمەيدىغان لەشكەرلەر ئۆلەر-تىرىلنى باقماي قېچىشقا باشلاپتۇ. ئۆزمىچ قىلىچ قىلىۋاتقان لەشكەرلەرگە: «سىلەر ئىككى كىشىدىن شۇنچە قاچامسىلەر؟ قاچساڭلار مەندىن ياخشىلىق كۆرمەيسىلەر» دەپتۇ. پىتىرىپ كەتكەن لەشكەرلەرنى ئۆزىگە باشلاپ، يەنە ئۇرۇش ئېچىنى ئۆزمىچ چىن تۆمۈر باتۇرغا بىر قانچە ئون پالۋىنى بىلەن بىرلا ھۇجۇم قىپتۇ. نەيرە قىلىچلارغا بىر-بىرىگە بىر-بىرىگە ئۇرۇشۇپلا چاقماق چاققاندەك ئوتلار چاقناپتۇ. بىراق ھەر ئىككى تەرەپمۇ بىر-بىرىنى يېڭەلمەپتۇ. بۇ ھالىنى كۆرۈپ ئەندىشىگەن چۈشمە مەختۇمسۇلا ئاكامغا زەيمەن يەتمەيمۇ، يەتمەيدۇ. ئۇنىڭ مېيىپ بولغانلىقىنى، مېنىڭ يوق بولغىنىم ياخشى، دەپ ئويلاپ ئاكىسىغا مۇنداق دەپتۇ: جېنىم ئاكا، دۈشمەنلەر سان-ساناققىر ھەم رەھىمسىز. شۇڭا سىز جەڭدىن يېنىڭ، ئۆلسەم مەن ئۆلەي، سىز ئامان قېلىپ. چىن تۆمۈر باتۇر مەختۇمسۇلاغا قاراپ: سىڭلىم، بۇنىڭدىن ئەنسىرىمە، چىن تۆمۈر دەپ ئېتىم بار. ماڭا دۈشمەن ئالدىغا باش ئېگىش ئۆلۈم بىلەن تەڭ. مەن جانابىر سېنىڭغا ئايرىلمايمەن. شۇڭا جاندىن يانمايمەن، دەپ جەڭگىنى داۋاملاشتۇرۇپتۇ. ئۆزمىكنى لەشكەرلەر ئۆلۈپ تۈگەشكە ئاز قالغاندا ياردەمگە ئەۋەتىلگەن سانجۇ ئەسكەرلەر نەردە تارتىپ يېتىپ كەپتۇ. ئۇلار قىلىچ نەيرىلىرىنى يالىڭاچلاپتۇ. ئوقيالارنى جەڭلەپتۇ. چىن تۆمۈر باتۇر قارا قارىغۇدەك يېپىشىپتۇ. ئۆزمىچ پۇرسەتنى غەنىيمەتكە بىلىپ، مەختۇمسۇلانى تۇتۇۋېلىپ، پۇت-قولىنى مەھكەم باغلاپ ئېلىپ قېچىپتۇ. چىن تۆمۈر باتۇر قەھر-غەزەپكە تولۇپ، يەتتە كېچە-كۈندۈز ئېلىپ، ھەممە بۆلۈڭنى تىنىپ، جۇدا كېچە-كۈندۈز ئېلىشىپ، ھەممە بۇلارنى تىندىن جۇدا قىپتۇ. خوش.